Oidi u lamoi Afghanistan, yaki Ahmadi Firuz, yaki Abdulqodiri Homid. Дар бораи Тоҷикистон чунон ҳам бо як ҳайбат, бо як ғазаб, бадбинӣ чунин гапҳои қабеҳ гуфтаистам. Инҳо мегӯянд, ки дар Тоҷикистон ҷиҳод фарзу айн шудааст. Дар ин ҷо алҳамдулилло панҷ вақт намоз, намози ҷомаъ аз он таъминандоз аст ва шумо мардумро ба як ҷиҳод даъват мекунед. Чӣ хели ҷиҳод? Хай майлиш, ина ҷиҳоди шуморо мегирем, афғонистони бародариро мегирем, афғонҳоро мегирем. Шумо ина ҷиҳод кардем, ба чӣ ноил шидем? Чӣ пешравӣ кардем? Чӣ тараққиёт кардем? Ҷиҳода ман мегӯм, ки кай ҷиҳод кунем? ҷиҳода ман мегӯм, ҳамчун як фарзанди мусалмони Тоҷикистони сарсупурда ман ҳастам, ман мегӯм кадом вақт ҷиҳод мешавад. Оё афғонистони бародарӣ дар ҳамин хел амнияту субот аст? Чӣ қадар таркишҳо мешавад, чӣ қадар маҷидҳо кафонда мешавад, чӣ қадар мешавад? ҷиҳодаш ҳам хеле аст. Бародарон, ҳадди худтонро бишносем. Тоҷикистони азиз манда даст наразем, санг назанем. Муносибатҳои қавми Лут бачабозӣ ошкоро дар куҷо аст? Дар Афғонистон аст. Ин забони лаҳни ширин тоҷик қатӣ мегӯм. Факт қатӣ мегӯм, ҳуҷҷат қатӣ мегӯм. Мегӯяд, ки чие? Ана ҷиҳод фарзи айн шудааст. Фарзи айн медонӣ кай мешавад? Фарзи айн бобои қанд мега кай мешавад? Ҳамон вақте, ки сарҳади мо, девори мо, пойдори давлати мо халалдор шуд, ҳамаи мо ба ҷиҳод мехезем. А зебоги зани тоҷик, зебоги зани тоҷик, шумо дига ягон ғаразе надорем, фақат болои ин сарзамин як офат овардан ай. Био риштаи суханро дароз намекунем, ки вулкан боре бо ҳамихел бо накафун бо гап назанам, ки чӣ гап хабар мерад дар Афғонистон. Намозхоние, ки дар мо ҳастай, рукуу суҷуде дар мо ҳастай, дуо фотиҳа дар мо ҳастай, дар ҳамо Арабистон нест. ё ки уҷа дигар худоа, ё дигар худоа, наъузу биллоҳ. ҳадди худтонро бишносем. интизор шед, як бори дигар гап занед, як бори дигар, ман бинам, ки нисбати Тоҷикистон чиқад санг мезанед, ба ман дигар хел гап мезанам. ман як фарзанди сарсуфиздаи ин ватану миллату ин дини ислом ҳастам. ассалому алайкум ва раҳматуллоҳи ва баракот. бародарони қанданаботум, зиндаву сарбланд бошем. хуб, хостум имрӯз як видеое кунам оиди уламои Афғонистон, яке Аҳмади Фирӯз, яке Абдулқодири Ҳомид. нисбати инҳо хостум як суханронӣ кунам, фикрҳои худро баён кунам. ин ду шахсият фикр мекунам дар Афғонистон зиндагӣ доранд. дар Афғонистон хуб амри маъруф мекунанд ва дар бораи Тоҷикистон чунон ҳам бо як ҳайбат, бо як ғазаб, бо як намедонам чӣ хел талаффуз кунам ба инҳо, бадбинӣ чунин гапҳои қабеҳ гуфтаистам. чунин мардумро ба таҳаллука андохтаистам ва навориҳои инҳоро тамошо кардам. инҳо мегӯянд, ки дар Тоҷикистон ҷиҳод фарзу айн шудааст. бояд ҷиҳод кунем. бародарони қандам, шумо тоҷикзабон ҳастем, шумо ба лаҳни ширини тоҷикӣ сухан мегӯед. оё як кишвари, ки амну субот дар инҷо пойдор аст, дар ин ҷо алҳамдулилло панҷ вақт намоз, намози ҷомаъ аз он таъминандоз аст, шумо чӣ ҷиҳод
گفته زین مردم رو با تعلق انداخته زین. خب من زودهی همین تاجکستان عزیز و سربلند هستم و از روزی که به سر عقل آمدم تا حالی حاضر که سن سال ما با 64 بالا رفته زای ما نگاه میکنم که روش زندگانی مردم سربلند تاجکستان اول چخیل بود حاضر چخیل است. و شما مردم رو باید جهاد دعوت میکنین. چخیلی جهاد برای کدام خاطر جهاد؟ برای که خلق آسوده حالانه زندگی کیف زد، برای که تاجکستان پیشروی کیف زد، برای که تاجکستان ترقیات زیاد هست، برای که مردم سربلند تاجکستان اسلام دوستن، وطن دوستن، وطنی خودشون دوست میدارن، شما جهاد گفتستین؟ خیلی مهلوش اینه جهاد شما رو میگیریم، افغانستانی برادری رو میگیریم، افغان ها رو میگیریم، همه افغان هایی که در افغانستان زندگی میکنند و در اونجا زیاده از چندین نمود مثال در اونجا افغان ها هستن، پشتون ها هستن، هزاری ها هستن، تاجیک ها هستن و غیر و غیر ها هستن در اونجا. شما اینه جهاد کردین با چی نایل شدین؟ چی پیشروی کردین؟ چی ترقیات کردین؟ فقط مردم در گریزه و در خان خون آغشته و دیگر دولت ها بالای سر شما حکمرانی میکنن. ما تاجیک هستیم، ما تاجیک تاجدار هستیم، ما دفاع از این وطنی بیشت آسان میکنیم، ما دفاع از این مردمی سربلندی مسلمان میکنیم. شما چخیل جهاد میکنیم؟ ما در فهمیدیم یاد چیزی گفتیم بالای مردم که درست نمی بیاد. کی قدی جهاد کنیم؟ چخیلی جهاد کنیم؟ جهاد من میگو که کی جهاد کنیم؟ جهاد من میگم همچو یک فرزندی مسلمانی تاجیکستانی سرسپردان من هستم، من میگم کدام وقت جهاد میشود انتظار شما را. خب تاجیکستانی من الان کمبودی ندارد، الحمدلله مسجد کلانترین در آسیا میانه در تاجیکستان ساخته شده است با تشبث پیشوای معظم ملت ساخته شد، به استفاده داده شد. زیاده از 150,000 مردمی مسلمان یک وقت نماز میگذارند. چی قدر در وجه زیباگی، چی قدر گرگشت ها، چی قدر آرام و ثبات. باید دل پر آیا افغانستانی برادری دار همین خیال امنیت ثبات هست؟ چی قدر ترکش ها میشود، چی قدر مچتو کفانده میشود، چی قدر میشود جیادش هم خیلی هست. هیچ وقت مردم سربلند تاجکستان ما از دیگر جو کمند کردن را نقض نمیبیند. فهمیده؟ نسبتی وطنی ما، نسبتی دینی ما، نسبتی مذهبی ما یکان کس از بیرو شما ما را کمند بیدن کنه. ما خودمون میدونیم برادرها حدی خودتون را بشناسید. تاجکستان عزیز من را دست نرازید، سنگ نزنید. خیلی من یه مثال میبرم اگر سخت نرسد به شما. آیا استحصال کننده مواد مخدر از کجاست؟ این سوال من از کجاست؟ همه میگن از افغانستان هست. فکت هست، فکت گفتم گفتم. آیا فروش زنان و کودکان، بازار زنان و کودکان، فروش کودکان، زنان و کودکان نبره نفروشه، خرید و فروش رنگی مال واره، رنگ حیوان واره میفروشید در کجاست؟ در هم افغانستانی که شما جهاد کردید. بخشیش آیا مناسبت های کاملوت بچه بازی آشکارو در کجا است؟ در افغانستان است. سخت میرستتون ها؟ سخت میرستتون. این زبان لحنی شیرین توجیه قطعی میگم، فکر قطعی میگم، حجت قطعی میگم. الحمدلله تاجکستان عزیز یکی از کشورهای پیشرفته ترین، یکی از کشورهایی که اسلام عزیز در اینجا با تمام هستیش در اینجا وجود دارد. اما چه وقتی نماز خونی تمام مردم امنیت و ثبات به گردن حکومت دارو هستند که یکم مثال غرضی نشود، افغانستان چی میشود؟ برادرها
سنگ ملامت بالای تاجکستان عزیز ما را نپرتوید. ما خودمون میدونیم. ما خودمون میدونیم چه دولت ساختیم، چه خیل کار و فعالیت داریم، چه پیشروی، چه ترقی داریم. یگان کمبودی نیست تاجکستان دار. میگه که چیه؟ آنا جهاد فرض عین شده. فرض عین میدونی که میشه؟ فرض عین بمبای کمب میگه که میشه؟ همان وقتی که سرحد ما دیوار ما پایداری دولت ما خلالدار شد، همه ما با جهاد میخزیم، همه ما با جهاد ما انمید تا که اجنبی ها، تا که دیگر آدم هایی که نسبتی تاجکستان عزیز سربلند چشم علا میکنیم، نسبتی زن های با فرهنگ با مدنیتی ما چشم علا میکنیم، ها زباگی ها زنی تاجیک، ها زباگی زنی تاجیک، شما دیگه یکام غرض نداریم، فقط بالای این سرزمین یک آفت آوردن هست. انا ممحل وقتی سرحد خلالدار شد ما با جهاد میخیزیم. یکم جهاد نیست، الحمدلله اذان هست، الحمدلله مسجدهای پنج وقته هست. کدوم مسجد گرفتن محکم کردن، کدوم مسجد گرفتن وای کردن که نمیگن نماز بخونیم؟ یه بچه یه خیلی محل میبینم جون موضوع را جون میرسد میدوزن، همه میستن اخران هم میستن که یکم بی ترتیبی نشوا، یکم کس یکم همین ماوریده، یکم دشمن، یکم کاری نکنه. این خدر امنیت و ثبات در تاجکستان هست. سنگ ملامت بالای تاجکستان عظیم نپرتوی. بیا رشته سخن دراز میکنیم که ولکان بوره با همیشه بون نکفون با گاب نزنم که چی گاب خبر میره در افغانستان. افغانستانی خطانا خطان رگروه بکنیم، خطانا بکنیم چی کرده است. ما الحمدلله ای ساله که جناب رسول صلی الله علیه وسلم آمد، مثال دین با ما آمد، واری شد، ما دین قبول داریم. ما یک نمازخانی که در ما هسته، رکوع و سجود در ما هسته، دعا و فاتحه در ما هسته، در ما عربستان نیست. فقطی میگم برای همین با تاجکستان عزیز من کردار نشین. همین خیلی مصفده، همین خیلی آدم ها بسیار هم که مثال میخوادن دفاع از دین مبین اسلام میکنم، برای همین یکم کم بودی ندارم. چی میگه؟ با میگه سطر حجاب و روسری را میگه. چی خیلی روسری، چی خیلی سطر، چی خیلی حجاب. اوخی همین زنهای ما پوشیدگی روی مار کردگی وای کردگی ها گشته ایستم. چیلی میگه که سطراشون رو کشیدن گرفتن؟ من همین روز رفتم از که نمیشه که من ویدیو کنم و زنها و مادر رو نشان تیم با میگم بابا نگه کار نداری با زنها کارم برارده در چی این یوتیوب یک چیزی وای های خیلی همه آرام تیم پیش روی های چی سنگی ملامت میزنی؟ گوش کنین که وطنی خطان رو کار داشتیم، یا که اوجا دیگه خدای یا دیگه خدای نوازم بلا همون خدا یک تا های افغانستان رو دیدگی های تاجکستان رو دیدگی های. اگر دین این مردم سربلند تاجکستان اگر یکم غیبی می داشت، سر کرده از خونترین تا بالا را، تاجکستان خود ترقی نمی افت، تاجکستان خود پیشرفت نمی کرد، تاجکستان خود گلگل شکفا نمی شود. حدی خودتون را بشناسید، انتظار شید یک بار دیگر گپ زنید، یک بار دیگر من بینم که نسبت تاجکستان چقدر سنگ می زنید به من دیگر خیلی می زنم. من یک فرزندی سر سوفیزه این وطن و ملت و این دین اسلام هستم.